The COVID-19 pandemic has unleashed an unprecedented crisis, threatening the lives and livelihoods of the world's poorest and most vulnerable. This year has devastated the already underprivileged. In Palestine, 75% of Palestinians rely completely on humanitarian aid for survival. In Yemen, over 20 million Yemenis are in need of urgent food, shelter, and healthcare assistance. 4 million East Africans have fled their homes due to severe drought. Jordan hosts over 3 million refugees, and it doesn't end there. With no ease of crisis, poverty, and famine in sight, the living conditions have only worsened for millions due to the harsh reality of COVID-19. Families across the world do not know when or where their next meal will come from. With acute malnutrition being the leading cause of death for children across many countries, we are calling for your help this Ramadan. Our brothers and sisters from around the world continue to try fasting during the month of Ramadan without being able to secure their next iftar. This Ramadan, UHR is committed to fight hunger and ease the burden on vulnerable families. Our team and partners are working endlessly to ensure customized food packages are delivered on time to families in the countries we serve during the month of Ramadan. You are the driving force behind all the work that we're able to do. Give today, transform the lives, and multiply your blessings during this holy month. Access to food, healthcare, education, shelter, and emotional support are the fundamentals every young child needs and deserves. But there are children in communities around the world who are deprived of these very basic essentials. There are a staggering 140 million orphans across the world, and the numbers are only rising. These children have experienced more agony in their short lives than most of us could ever imagine. United Hands Relief established the Orphan Sponsorship Program to ensure the livelihood of orphaned children in Palestine, Jordan, and East Africa are being met. UHR offers one-to-one sponsorship. Through sponsors like you, our team is able to provide nutritious meals, clothing, essential health care, education, and other basic necessities to orphans, while sponsors receive regular updates and photos on the little ones they support. Your sponsorship will help give a child the opportunity to be happy, healthy, and educated. With your support, we can make sure that orphans and vulnerable children get all the opportunities you'd want for your own children. For just $65 a month, you can alleviate the worries of an orphan and a widow. Sponsor an orphan today. Change a life forever. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. حياكم الله وأهلا وسهلا بكم. معكم أخوكم أيمن أبو رحمة من مؤسسة United Hands for Relief في دالاس تكساس. Welcome my brothers and sisters to our virtual event coming all the way to you from Dallas, Texas. We're going to start our program بآياتنا الذكر الحكيم with the Holy Quran with our brother, dear brother Bassam Khalif. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى
ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم. صدق الله العظيم. جزاكم الله خير أخي بسام. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أفضل المرسلين وعلى آله وصحبه أجمعين. جزاكم الله خيرا لمن يحضر معنا. أرجو المشاركة في هذا البث على قناة اليوتيوب والفيسبوك. جزاكم الله خيرا. Please share the link on the Facebook and the YouTube. This way we have the barakah spread not just here, all over بإذن الله سبحانه وتعالى. We do have a very interesting program for you today إن شاء الله. معنا فضيلة الدكتور زغلول النجار وكذلك فضيلة الدكتور عمر شاهين وأيضا مسؤول التربية في مؤسسة إيبك مسجد إيبك في بلينو تكساس الأستاذ محمد بعجور. إن شاء الله نبدأ برنامجنا لضيق الوقت والوقت متأخر مع فضيلة الدكتور زغلول النجار وهو باحث. معنا الدكتور بسام إن شاء الله. طيب بسم الله. كان الدكتور عنده بعض التكنيكال إيشيوز. للمتابعين في داخل الولايات المتحدة يرجو الاتصال بتليفون 1-800-811-3697 كذلك عن طريق الزل account at uhrelief.org. للمعلومات عن برنامجنا في هذا اليوم أرجو زيارة الموقع uhrelief.org. طبعا كما تعلموا رمضان له عدة برامج خلال UHR خلال برامجها المنفذة في الشرق الأوسط وأفريقيا كذلك الحال في معظم بلاد في آسيا وأفريقيا وشرق الأوسط وفي الولايات المتحدة. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. يوجد بعض technical issue مع الدكتور زغلول النجار ولكن دعنا نتحدث قليلا عن مؤسسة United Hands Relief and Development. What exactly the organization, what exactly they do and their programs during the holy month of Ramadan. I ask Allah subhanahu wa ta'ala أن يتقبل منا ومنكم صالح الأعمال يا رب العالمين. United Hands for Relief and Development هي مؤسسة غير ربحية موجودة في أرلينغتون تكساس ولها عدة برامج تغطي الكثير من البرامج التنموية والإغاثة العاجلة في عدة بلدان بما فيها وطننا الحبيب فلسطين والأردن والشمال السوري على الحدود التركية ولبنان واليمن ونيجيريا والنيجر وتشاد وكينيا وأثيوبيا. بقطع الكلام. معنا دكتور زغلول. السلام عليكم. دكتور السلام عليكم إذا تسمعني تفضل. نت ضعيف. كلمي. كلمه إيش النت هون ضعيف. السلام عليكم. نسمعك بوضوح سيدي تفضل. دكتور زغلول نسمعك ونراك تفضل سيدي. عليكم السلام ورحمة الله وبركاته. كل عام وأنتم بخير. أنا أسمعكم لكن هل تسمعونني؟ نعم سيدي نسمعك ونراك وجزاكم الله خيرا وتقبل الله منكم. نعم نعم دكتور نسمعك. هل تسمعونني؟ نعم سيدي نسمعك بوضوح. كريم
فيش صلة. اطلبيهم يا الله. عليكم السلام ورحمة الله وبركاته. نعم نسمعك بوضوح دكتور. يا سيدي نعم نعم نسمعك بوضوح جزاكم الله خيرا وبارك الله فيكم. الحمد لله وبالصلاة والسلام على خاتم أنبيائه ورسله. تحياتكم جميعا بتحية الإسلام وتحية الإسلام السلام، فالسلام عليكم جميعا ورحمة الله تعالى وبركاته، وتهنئة من القلب بالقيام بهذه العبادة العظيمة. طيب الحمد لله، الحمد لله، أقول أهنئكم بهذا الشهر وأنتم بالصحة والسلام، وأنتم بالصحة والسلام. هل تسمعونني الآن؟ هل تسمعونني الآن يا أخي؟ نعم نعم دكتور نسمعك. هل تسمعونني؟ نعم يا سيدي نسمعك. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هل تسمعونني؟ طيب طيب طيب. هو النت ضعيف شوي يعني. طيب أبدأ بحمد الله وبالصلاة والسلام على الدكتور زغلول النجار. ننتظر القليل. بسم الله. نحن نسمعك ونراك بوضوح فضيلة الدكتور زغلول النجار. الدكتور زغلول النجار هو باحث وعالم في علوم القرآن، له عدة كتب ومؤلفات ومخطوطات وكذلك كثير من الدروس المتوفرة على كثير من البلاتفورم، خصوصا برامج على اليوتيوب. طيب حتى يحضر الدكتور زغلول النجار، نرجع إلى موضوع الـ UHR، الأيادي المتحدة وأعمالها المختلفة، different programs all over including برنامج رمضان الفود باسكت، وكذلك سقيا الماء، توفير المياه، وكفاءة الأيتام orphan sponsorship، وكثير من البرامج خارج الشهر الفضيل، بما فيها عمليات الكاتراك، عمليات المية البيضاء في كثير من البلدان، من الأردن وكينيا وأثيوبيا، وكذلك حفر الآبار في عدة بلدان، وأيضا تجهيز المدارس والعيادات بالمعدات اللازمة. طبعا لمزيد للتعرف على بعض هذه المشاريع، إذا معنا فضيلة الدكتور عمر شاهين ممكن يدخل معنا على الخط ليعطينا نبذة بسيطة عن برامج UHR. فضيلة الدكتور حياكم الله. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، أشرف الصلاة وأتم التسليم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أخي التحدث باللغة الإنجليزية أم العربية؟ اللي ما تهوى وما تشتهي لك، لك العربي والإنجليزي يعني اخلطها حتى الجمهور وإياكم. Since I am traveling now and for the same cause الحمد لله رب العالمين. As we all know that last year it was very difficult on everybody and especially in the poor people after corona virus spread out all over the countries. The poor find it very difficult to earn their little income here and there. So Alhamdulillah Rabbil Alameen, United Hand Relief jumped and start distributing food packages in more than 19 countries. Alhamdulillah Rabbil Alameen. And when we say food packages, it's really a big one, good enough for a family, to support a family out of 5 to 7 members for 28 days, almost 1 month. And Alhamdulillah Rabbil Alameen, that's released some of the pain that the poor people has. And we're trying our best to distribute as much as we can. We distribute, for example, in Gaza from Palestine, in Jordan, in Syria, in Yemen, in Bangladesh, Rohingya, India, Pakistan, Yemen, Somalia, all these countries, Alhamdulillah Rabbil Alameen, we distribute 100
all thousands of food packages in these countries. Another program we are focusing in, which is this orphans program. Orphan program, it's very unique, alhamdulillah rabbil alameen. This program is very unique and it's not like normal. Alhamdulillah, our orphans, we take care of them exactly like we are taking care of our children, which include the sponsorship, food, clothes, education, and health control and health insurance. Alhamdulillah, Rabbil Alameen, our orphans, they have health insurance, and it covers the whole family of the orphan, not just the orphan himself. دكتور دكتور عمر معلش معذرة على المقاطعة معنا الدكتور زغلول النجار تفضل تفضل دكتور عم تسمعنا دكتور زغلول فضيلة الدكتور زغلول النجار نحن نراك ونسمعك هل تسمعنا يبدو أن التغطية الإنترنت عند الدكتور زغلول النجار ضعيفة نوعا ما معذرة الدكتور عمر تفضل نعم طيب دكتور برنامج الأيتام أو يا نتكلم على برنامج الأيتام تفضل برنامج الأيتام the orphan programs it's now الحمد لله رب العالمين we start last year with 508 orphans and we have intention this year to add another 100 inshallah ta'ala. This will cover orphans in three countries, Ethiopia, Kenya and Jordan. We have 115 Ethiopia, 115 Kenya and 200 in Jordan, 208 actually in Jordan. And inshallah ta'ala we are planning to add 100 more from Lebanon. Because of Lebanon going through a very difficult time, we ask Allah subhanahu wa ta'ala to make it easy and to shower them with his mercy. Ameen. And as I said, all our program, alhamdulillah rabbil alameen, we have documentation, 100% documentation to every single event we do. We have pictures, we have videos, we have everything the donor would like to see, we are ready to provide him with all information. الكلام مقطع. About his... لا تكتمل الجملة. يعني هل يمكن نعم. إصلاح ذلك؟ جزاك الله خيرا. نحن يعني ننتظر الكلام، نسمع كلام من فضيلتك. فأسأل الله أن يكون الإنترنت عندكم يعني جيد ف. تفضل فضيلة الدكتور الشيخ زغلول النجار تفضل هل تسمعوني سيدي؟ دكتور زغلول إذا كان الزوم أفضل لك بعثنا لك رابط حاليا على التكست مسج زوم إذا كان أفضل لك ممكن تشبك على الزوم ممكن تطلع من الستريم يارد إذا بعدك موجود معنا بسام هو الدكتور زغلول موجود معنا طيب نعم أنا سأكمل الكلام حيثما يرجع فضيلة الدكتور إن شاء الله إخواني this program is as I said it's cover our orphans' needs from food, clothes, education, and health insurance as well. And the cost to cover all of this in 1 year, $780, about $65 a month. And you can do it payments, you can do it one payments, and you have access to the orphans you sponsor profiles. You can know everything about this orphan, his family, his where he lives, his situation, and you can follow up also with this orphan one-on-one to check on him to see how he is doing, maybe send him a Eid gift or something like that. So I encourage each and every one of us to sponsor an orphan's
in behalf of his father, in behalf of his parents, behalf of his wife, children. And as we all know, the Prophet sallallahu alayhi wa sallam hadith, أنا وكاف اليتيم كهاتين في الجنة, me and whoever sponsor an orphan like this in Jannah. So this is a very great job we do in our life. We ask Allah subhanahu wa ta'ala to soft our hearts and to guide us to the right decisions all the time. As we all know, this is a very difficult time we all live in, and we have to show sympathy with those orphans in need. Besides, it is an obligation on each Muslim to pay his zakat money. So jazakumullah kul khair, may Allah reward every one of you. دكتور عمر, ذكرنا بالبلدان اللي فيها كفالات الأيتام مع التكلفة الشهرية لليتيم أو السنوية, لو تكرر. البلدان, we have orphan programs in three countries, Ethiopia, Kenya and Jordan. But this year, inshallah ta'ala, we are planning to sponsor another 100 orphans from Lebanon. No. So inshallah ta'ala, the total will be 608 orphans. That's why we need your help. The cost for each orphan, $65 a month, $780 a year. ممتاز. So, تكلفة كفالة اليتيم في البلدان اللي ذكرها دكتور عمر شاهين هي $65 $65 per month و $780 $780 بالسنة, تشمل الأيتام في الأردن وكينيا إثيوبيا, وسوف سوف إن شاء الله يتم إضافة لبنان أيضا إلى برامج الأيتام في مؤسسة UHR. Lebanon will be among the other countries that we added, inshallah. 50 new orphan sponsorship will be added. طيب جزاكم الله خيرا دكتور, بدنا تبقى معنا ممكن behind the stage حاضر إن شاء الله. أخي بسام معنا الأستاذ بعجور حاليا Director of تربية at EPIC East Plain Islamic Center. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته, كيف حبيبي؟ والعام أنت بخير, إحنا جيران وما منشوف بعض إلا سنة نشوف بعض على الستريم يارد والإنترنت. سبحان الله, يجمعنا دائماً عن قريب دائماً. آمين آمين, جزاكم الله خير. دكتور زغلول نجار عنده مشكلة بالإنترنت فغيرنا في البرنامج. تفضل دكتور شيخنا الكريم. I'm going to go right now because I have a, I have something else إن شاء الله. Absolutely, تفضل. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. أول شيء first English, right? Yes. Yeah. So first I want to thank you, Ayman حبيبي, for including me in this great cause. Wallahi, I love to participate in these occasions because you never know which hasana will enter your Jannah. And maybe this one will be the reason for me to enter Jannah. I mean, and everybody who's involved, inshallah ta'ala. Doctor and Dr. Omar and Brother Bassam and everybody who's participating, inshallah. Amen. Subhanallah, ya akhi, wallahi, when we have these opportunities, like for example, I have people in Lebanon, I have people in Syria that I love and I care about, and in Yemen and in Bangladesh and all that. And when we have someone that we trust, like UHR, and is giving us the opportunity to get our little bit of participation, little bit of donation to our brothers and sisters, wallahi, I feel personally that we should jump on it and be extremely grateful to the brothers and sisters and tell them thank you so much for facilitating this khair. Subhanallah. Yani, just one in Surah Al-Ma'un, we all know it by heart. You know, Allah subhanahu wa ta'ala start by saying something very, very, very deep, very, very profound. أَرَأَيْتَ الَّذِي يُكَذِّبُ بِالدِّينِ. Ya Allah, have you seen the one who negate the deen, negate the day of judgment? Huh? And this is something big. Immediately when you hear someone who negate the day of judgment or negate the deen, you would say, oh, definitely, this is the one who does not pray. This is the one who does not go to Hajj. This is the one who does not fast. This is the one who worship idols. This is the one, subhanallah. Ya Allah, who is the one that you kadhib bid-deen? فَذَٰلِكَ الَّذِي يَدُعُّ الْيَتِيمِ.
ولا يحض على طعام المسكين. الله أكبر، الله أكبر، الله أكبر. The one who is يكذب بالدين is the one that repulse, speak harshly to the yatim. And listen to the second one. ولا يحض على طعام المسكين. And he does not help in providing food to the miskin, to the poor. He does not even help. يعني he send a message, brothers, there's a fundraising for UHR, for this, for that. Help our brothers in Yemen, in Syria, in Lebanon, in this, in Bangladesh, in Kashmir. He does not even help. He is, Allah called him that he is يكذب بالدين. فما بالك بالذي لا يطعم المسكين أصلا هو معه مصاري. What do you think of the person who can and can afford to feed the miskin and he's not doing it? Subhanallah. So if the one who is لا يحض, just helping one another, reminding one another to help the miskin, Allah subhanahu wa ta'ala said that he is one of the people that يكذب بالدين. فما بالك يا أخي, يعني when Allah, يا أخوان, my brothers, my dear brothers and sisters, when Allah subhanahu wa ta'ala bless us with wealth, he tells us that مِمَّا رَزَقْنَاهُمْ, this wealth that we have, it's all from Allah subhanahu wa ta'ala. It's all from Allah. And two of the questions, you know, there are very few questions on the Day of Judgment, huh? Five questions. Two of the five are, where did you get that money and where did you spend it? Are we ready for the, at least for the part, where did we spend it? Both of them has to be halal. Where did we get it from? Has to be halal. And where do we spend it? Has to be smart. Has to be very smart. Huh? Alhamdulillah, it's good to help many organizations, but we have to check, what are these organizations doing? How is my money being distributed? Where is my money going? Who is benefiting from my money? So when we hear, subhanAllah, that 700 something dollars will sponsor an orphan for the whole year for all their supplies and all, Allahu Akbar, Allahu Akbar. This is a great honor that we have that opportunity to be part of these people who are helping. So, you know, this is the month of donating. This is the month of being generous. This is the month where your true iman shows, because the shayateen are locked. The shayateen are chained. This is where the real you shows. So you are, ya akhi, a kareem. وأنت يا أختي كريمة. الحمد لله رب العالمين. Take advantage of these opportunities and help as much as you can. You never know. Do not say, what my dollar, what my $100 going to do. Wallahi, we have no clue where the barakah is. The barakah could be in your $100. The barakah could be in that $5,000. Allahu a'lam. We do our job and we leave it to Allah subhanahu wa ta'ala. I will end with this ayah, subhanallah. We all hear this ayah. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة. Allahu Akbar. Who is the one يقرض? What does the word يقرض mean? قرض in Arabic means loan. And when you take a loan, what does that mean? That means you have to pay it back. Right? When you take a loan, Allah did not say, من ذا الذي ينفق. Here, من ذا الذي يقرض. Who is the one who's going to give Allah a loan? طيب يا الله, if I give a loan, what happens? Listen to what the Kareem says. Listen to what the Ghani says. He said, when he used the word qard, he used it singular, fard. But when he spoke about the return, he said, plural. Adhaafan by itself is enough. No, adhaafan kathira. A lot of return. Many, many folds. Many folds. We are from the people who يؤمنون بالغيب. They believe in the unseen. If Allah said it will be multiplied many folds, سمعنا وأطعنا. We are done. That's it. That's all we want to hear. Allah, the one who gave me everything, is telling me when you give this, I will multiply it many folds. So, يلا يا أخوان. These are the days of سابقوا. These are the days of سارعوا. Rush and race to compete. Who's going to give more? Who's going to help more families? Brother Ayman, put me down for, you know, that deal for a year, 700 something. I'm the first one. Masha'Allah, masha'Allah, masha'Allah. May Allah accept from you. Pick up the money or pick up the check. Masha'Allah, masha'Allah. Allah yibarik fiku, says Bajur. Always. من السباقين لعمل الخير. تقبل منا من المسلمين. أعلم إنه ارتباطات كثيرة وجزاكم الله خيرا وبارك الله فيكم. أعتقد معنا. سلم على دكتوري وعلى شيخي الشيخ الزغلول. السلام عليكم ورحمة الله. سامعنا. شيخ زغلول, السلام عليكم ورحمة الله. السلام ورحمة الله وبركاته.
الله يبارك فيك يا رب وسررنا برؤياك ما شاء الله نعم. الحمد لله الله يزيدك يا رب ويرزقك الاخلاص في القول والعمل ويجعل افضل اعمالك خواتيم السلام عليكم ورحمه الله امين امين جزاكم الله خير استاذ بعجور بارك الله فيك جميعا ان شاء الله معنا مره عليكم السلام ورحمه الله وبركاته دكتور زغلول النجار سعدنا برؤياك مره اخرى دكتور المعذره على اللي حاصل قبل قليل مع الانترنت فحتى لا نطيل تفضل دكتور معليش طيب أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد النبي الأمين وعلى آله وصحبه ومن تبع هداه ودعا بدعوته اليوم الدين وبعد نحن في وداع شهر رمضان يعني نحن في الثلث الأخير من هذا الشهر وهو أفضل شهور السنة على الإطلاق فربنا تبارك وتعالى كما فضل بعض النبيين على بعض وفضل بعض الرسل على بعض فضل بعض الأماكن على بعض وفضل بعض الأزمنة على بعض فجعل يوم الجمعة أفضل أيام الأسبوع وجعل شهر رمضان أفضل شهور السنة وجعل الليالي العشر الأخير من هذا الشهر الكريم أفضل عشرة ليالي في السنة وهي التي نعيشها في هذه الأيام وجعل أشرفها على إطلاق ليلة القدر التي هي خير من ألف شهر وفي المقابل جعل ربنا تبارك وتعالى الأيام العشرة الأخرى بمعنى النهار من شهر ذي الحجة هي أفضل عشرة أيام في السنة وجعل أشرفها على إطلاق يوم عرفة الذي هو خير يوم إن طلعت فيه الشمس وهذه فرص ذهبية يعني يهبها ربنا تبارك وتعالى لعباده الصالحين لكي يتنافسوا في عمل الخير يتنافسوا في الإحسان يتنافسوا في العطاء في سبيل الله و يعني تروي لنا كتب السيرة أن سيدنا رسول الله صلى الله عليه وسلم كان أجود الناس وكان أجود ما يكون في رمضان حينما كان يأتي جبريل ليراجع معه القرآن الكريم وراوي الحديث يقول فلا رسول الله يعني كان أجود بالخير من الريح المرسلة فهذا شهر شهر تربية شهر تزكية للنفس شهر تواصل مع رب العالمين ومن ضمن هذا التواصل رعاية المحتاجين والفقراء في المجتمع المسلم فكان رسول الله أجود الناس كان أجود ما يكون في رمضان حينما كان جبريل يدرسه القرآن ونحن في الليالي العشر الأخيرة من هذا الشهر الفضيل نوصي كل أخ وأخت كريمة أن ابذلوا أقصى ما تستطيعون فهذه فرصة ذهبية يعني الله يضاعف لمن يشاء يعني كل عمل صالح في هذه الأيام المباركة يضاعف أجره أضعافا كثيرة ويعني رعاية اليتيم ورعاية المحتاج في المجتمع المسلم من أعظم القربات إلى رب العالمين فندعو لكم التوفيق وقلوبنا معكم جميعا ونوصيكم بانتهاز هذه الأيام العشر الأخيرة من هذا الشهر الفضيل بتركيز العبادة أولا وبالبذل في سبيل الله ثانيا وفي تحري ليلة القدر ثالثا فقيامها شرف لا يدني الشرف ليلة خير من ألف شهر ألف شهر يعني أكثر من 80 سنة يعني عمر قد لا يصله كل الناس فالتكافل الاجتماعي في المجتمع المسلم غاية من الغايات التي يوصينا بها نبينا صلى الله عليه وسلم ويوصينا بها القرآن الكريم ولا نريد أن تمر هذه الأيام العشر الأخيرة دون أن يقدم كل منا يعني أقصى ما يستطيع أن يقدمه دعما لدينه ودعما للمحتاجين في مجتمعه ودعما لوحدة المسلمين في ديار الغربة حتى لا تذوب هذه التجمعات الإسلامية في بوتقة الحضارة الغربية
كما حدث في فترة زمنية ماضية. وتعلمون جميعا أن الإسلام هو الحق الوحيد الموجود بين أيدي الناس اليوم. كل الناس مفطورون على حب الإيمان ولكن لا يصلون إليه. يعني الرسالات السابقة حرفت وغيرت وبدلت، وبقي القرآن الكريم والصورة الوحيدة من كلام رب العالمين التي تعهد ربنا تبارك وتعالى بحفظها فحفظت. وذلك نفاخر يعني ونعتز ويعني نحمد الله سبحانه وتعالى على أنه تعهد بحفظ رسالته الخاتمة حتى لا يضيع المسلمون. كل الرسالات السابقة نحن نؤمن بها ونؤمن بأصحابها، ولكنها إما ضاعت أو حرفت أو بدلت وغيرت. فسارعوا إلى طلب مغفرة من ربكم ورحمة في هذه الأيام المباركة، أيام العطاء، أيام البذل، أيام التقرب من الله سبحانه وتعالى. يعني قبل أن ينتهي هذا الشهر الفضيل اجتهدوا في أن تحسنوا يعني أعمالكم التي تعرض على ربكم، وجاهدوا في دعم تجمعاتكم الصغيرة في وسط البيئة الغريبة التي تعيشون فيها، وكونوا نماذج للدعوة لهذا الدين. فسيدنا رسول الله صلى الله عليه وسلم يقول: لأن يهدي الله بك رجلا واحدا خير لك من الدنيا وما فيها، أو من حمر النعم، أو كما قال صلى الله عليه وسلم. فتكاثلوا وتكاثفوا وتعاونوا فيما بينكم، وادعموا كل محتاج في وسطكم، وكونوا نماذج جيدة لهذا الدين العظيم. يعني قد يكون الواحد فيكم هو الصورة الوحيدة من المسلمين التي يراها بعض هؤلاء الغربيين، فاجتهدوا أن تعطوا يعني أفضل ما تستطيعون من دينكم. ونحن نعلم أن كل وسائل المعلومات الدولية تعلم بأن الإسلام هو أسرع الأديان انتشارا في عالم اليوم، على الرغم من تخلف المسلمين وتراجعهم حضاريا، لكن الإسلام ينتشر بذاته، يعني بقدسيته، بطهارته. فأعطوا لهذا الدين يعني صورة مشرقة في مجتمعاتكم، وخير ما تقدموه أن يكون التعاون والتكاتف والبذل فيما بينكم نموذجا يقتدى ويحتذى به. وفقكم الله وسدد خطاكم، وكل عام وأنتم بخير، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته، وجزاكم الله خيرا دكتور. إذا في مجال الأسئلة نأخذ نسأل، إذا لا نشكرك على وقتك. أنا أعلم من الوقت بتاعك. لا لا بكل صر، لا بكل صر. الله يجزيكم الخير وبارك الله فيكم. احنا سعيدين برؤياك والاستماع إلى حديثك الطيب. في كثير من كثير ما نسمع أنه الوضع الآن صعب نتيجة الكورونا، وفي المقابل نحن نعلم تماما بأن ما نقص مال من صدقة. فما هو ردك سيد؟ وطبعا الابتلاءات فترة اختبار للإنسان، يعني العالم كله يمر بابتلاء كبير وهو ابتلاء الكورونا الذي أثر على اقتصاديات أغلب دول العالم كلها. والبذل في ظروف الشدة مقامه عند رب العالمين أضعاف أضعاف ما يكون في أوقات السعة. فالذي يستطيع أن يقدم في هذه الظروف رغم يعني انكماش الدخول وتعرض التجارة لشيء من الضرر وصعوبة جمع المال في هذه الأيام، طبعا البذل في هذه الظروف أجره عند رب العالمين أضعاف أضعاف ما يكون في الظروف العادية. فهذه أوقات الضيق، أوقات يعني الإلحاح، فالبذل فيها يكون أجره مضاعف مضاعف كثيرة. فلا تضيعوا على أنفسكم هذه الفرصة الطيبة، وأعطوا لله سبحانه وتعالى من أموالكم ومن أوقاتكم ومن جهودكم ما يشفع لكم في يوم من يعني تشخص فيه القلوب والأبصار.
جزاكم الله خير دكتور. رعاية وكفالة اليتيم ذكرت في القرآن وذكرت في السنة النبوية الشريفة. كيف ممكن أن نرسل الرسالة إلى كافل هذا اليتيم، الشخص اللي يقوم على دعم هذا اليتيم؟ هو يكفي أن سيدنا رسول الله صلى الله عليه وسلم يقول أنا وكافل اليتيم في الجنة كهاتين، وأشار بالسبابة والوسطى. يعني ونحن نعلم تمام العلم أن صحبة الرسول في وقت الشدة في الآخرة أعظم نعمة يمكن أن يحصل عليها الإنسان. فالذي يبذل لليتيم في هذه الدنيا يعني أجده في الآخرة إن شاء الله دعما من رسول الله وحماية له في وقت الصعوبات والشدائد التي يمر بها الناس في هذه الساعات الصعبة الصعبة الصعبة. جزاكم الله خيرا دكتور. معنا أيضا دكتور عمر شاهين، هل تسمعني دكتور عمر؟ أعمل أنميوت لو تكرمت. السلام عليكم ورحمة الله. تفضل سيدي. عليكم السلام ورحمة الله وبركاته. فضيلة الدكتور زغلول النجار، كيف حالكم سيدي؟ بارك الله فيكم، حفظكم. تشرفت وكنت قد تشرفت بزيارتكم في الأردن، بارك الله فيك وجزاكم الله خير. سيدي أنا عندي نقطة هيك أو سؤال أحب أن أوجهه لفضيلتك. كما نحن نعلم جميعا أن فضيلة الدكتور زغلول النجار هو رائد في مجاله وهو الإعجاز العلمي في القرآن، فهل هناك نقطة تحب يعني جديدة تحب أن تنور بها عقول المستمعين؟ الله يجزيك الخير. بارك الله فيكم. هو الإعجاز العلمي في القرآن الكريم لا تنتهي عجائب حقيقة، سبحان يعني الله. نعم، ويحتاج إلى محاضرة كاملة، لكن يكفي أن أذكر أن حقيقة توسع الكون حقيقة لم يصل إليها الإنسان إلا في منتصف القرن العشرين. يعني كان كل علماء الفلك يتأمنون بثبات الكون، يسموه steady state universe، كون دائم الثبات. ولكن عندما تطورت أجهزة الرصد تلسكوبات في مطلع القرن العشرين، فوجئ العلماء بأن النجوم تتباعد عنا وعن بعضها البعض بسرعات تكاد تقترب من سرعة الضوء المقدرة ب 300,000 كيلومتر في الثانية الواحدة. فاندهش العلماء واختلفوا فيما بينهم، ويعني مع التجارب المتكررة والقياسات العديدة ثبت ذلك ثبوتا قاطعا، ومنح الذين اشتغلوا في هذا المجال جائزة نوبل في العلوم الفلكية والفيزياء الفلكية 3 مرات، يعني من منتصف الخمسينيات إلى يومنا هذا. والقرآن يقول والسماء بنيناها بأيد وإنا لموسعون، وموسع اسم فاعل، فالذي يوسع الكون هو رب العالمين، وموسعون صياغة مصدرية توحي بأن التوسع مستمر إلى يومنا هذا، وهي حقيقة لم يكن يتخيلها أحد من البشر. ووجودها في كتاب الله منذ أكثر من 1400 سنة يشهد لكل ذي بصيرة بأن هذا الكتاب العزيز لا يمكن أن يكون صنعة بشرية، بل هو كلام الله الخالق الذي أنزله بعلمه على خاتم أنبيائه ورسله، وحفظه بعهده الذي قطعه على ذاته العلية، فقال عز من قائل إنا نحن نزلنا الذكر وإنه لحافظون. وطبعا انبنى على توسع الكون، يعني تصور رائع عن خلق الكون، نظرية الانفجار العظيم والدخانية التي بدأ بها الكون. والقرآن يسبق بذلك أيضا عندما قال والسماء بنيناها بأيد وإنا لموسعون، قال ثم استوى إلى السماء وهي دخان، فقال لها وللأرض ائتيا طوعا أو كرها قالتا أتينا طائعين، وقال أولم يرى الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا ففتقناهما وجعلنا من الماء كل شيء حي. والعلم الحديث في قمته يؤكد على هذه المراحل الثلاث،
مرحلة الرثق، مرحلة الفتق، مرحلة الدخان، مرحلة الإتيان والتوسع، وما يؤكد القرآن الكريم على أن هذا له نهاية، فيقول يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إن كنا فاعلين. وهكذا يعني كل إشارة علمية في القرآن الكريم تحقيقها ورقة دعوة رائعة للإسلام في زمن العلم الذي نعيشه. الله خير وفتح الله عليك. يعني لو لم نتعلم إلا هذه المعجزة ما شاء الله اليوم والله لكفانا. جزاكم الله كل خير. بارك الله فيكم. نيابة عنا وعن المستمعين فيه. بارك الله فيكم وفي علومكم ونفع الله بكم. نرجع إلى موضوعنا إخواني الأكرام، الله يجزيكم الخير. كما قلت لكم في بداية كلامي أن هناك 608 أيتام ينتظرون منكم الدعم والمعونة. أسأل الله أن يلين قلوبنا وأن نكون من هؤلاء الذين يجاورون النبي صلى الله عليه وسلم في الجنة، حيث قال أنا وكافل اليتيم كهاتين في الجنة. هذا شرف ما بعده شرف، وهذا يعني قمة في تشريف كافل اليتيم. ونحن في United Hand Relief إخواني الأيادي المتحدة للإغاثة ننظر إلى كلمة أنا وكافل، كافل بمعنى بكل ما تعنيه هذه الكلمة من معنى، كافل بمعنى نتولى أمره بإذن الله تعالى من طعام وشراب وملابس حتى والهيلث إنشورنس التطبيب والعناية الطبية، لأنه يجب أن نعتني بالأيتام كما نعتني بأولادنا، كما نعتني بأولادنا. فلا يقبل أحدنا أن يبقى ابنه بلا ملابس جديدة في يوم العيد، لا يرضى لأولاده أن يبقوا جوعا أو ما إلى ذلك. فنحن والحمد لله رب العالمين نحاول جاهدين أن نكفل اليتيم بكل ما تعنيه هذه الكلمة من معنى. نسأل الله أن يتقبل منا ومنكم، ونحن والحمد لله رب العالمين. أنا الآن أتكلم من بورتوريكو، هناك كثير من الإخوة المتبرعين جزاهم الله خير. اليوم أحد الإخوة قام بكفالة 100 يتيم في كينيا والحمد لله. جزاه الله عنا كل خير وبارك الله فيه وبماله أمين. الأمة الإسلامية فيها خير، وكما قال النبي صلى الله عليه وسلم لا يجتمع البخل والإيمان في رجل، لا يجتمع البخل والإيمان في الرجل، إما أنه مؤمن وإما أنه بخيل، أما مؤمن وبخيل لا يجتمعون سبحان الله. فالكرم من صفات المؤمنين، نسأل الله أن يتقبل منا ومنكم. وكما تعلمون أن الصحابة رضوان الله عليهم كانوا إذا أصابتهم ضائقة مالية، كما هو الحال في العالم كله في هذا الزمان، إذا أصابتهم ضائقة مالية لجأوا إلى الصدقات، لجأوا إلى التبرع، لأنهم يثقون ويعتقدون أن الله سيردها إليهم أضعافا مضاعفة، الحسنة بعشرة أمثالها. وأيضا النبي صلى الله عليه وسلم أعطانا مفتاحا وعلاجا لكل الأمراض بقوله عليه الصلاة والسلام في الحديث الصحيح: حصنوا أموالكم بالزكاة وداووا مرضاكم بالصدقة، داووا مرضاكم بالصدقة. الصدقة هي أنجع علاج لكل الأمراض، فمن كان عنده مريض فليكفل يتيما، يتصدق بصدقة بينه وبين الله لا يعلم عنها إلا الله عز وجل، تكون إن شاء الله تعالى سببا في شفاء المرضى في عائلته أو من جهته. نسأل الله أن يتقبل منا ومنكم آمين، وجزاكم الله عنا كل خير. جزاك الله خير دكتور عمر. أخي بسام، ممكن نشكر الدكتور زغلول نجار؟ أنا أعلم أنه الوقت عنده متأخر، It's almost 11 PM، فإذا موجود معنا ممكن نشكره، إذا ذهب فبارك الله فيه، نسأل الله سبحانه وتعالى أن يتقبل منه. اللهم آمين يا رب العالمين. طيب دكتور، إحنا في عنا بعض التبرعات خلال فترة الحديث كانت نشكر. We would like to thank محمد شهزاد for sponsoring one orphan. Also would like to thank أستاذ محمد بعجور for his full sponsorship for $780. We have also brother Ahmed and Tima for $100 towards the orphan.
And I've been receiving a lot of text messages also for from different individual. أذكر المشاهدين والمستمعين إنه الاتصال على 1-800-811-3697 أو عن طريق الزل account@uhrelief.org أو زيارة الموقع uhrelief.org as well. في معنا فيديو دكتور إذا في مجال أخونا بسام نعرضه وبعدين نرجع لك خلال دقائق بإذن الله. إن شاء الله تفضل. 2.2 billion people around the world lack access to clean water. In Gaza, 97% of the water is contaminated. Across Ethiopia, Kenya, and Somalia, 10.7 million people are facing severe hunger as a result of recurring droughts. Without clean water, over 1,000 children die from waterborne diseases daily. Vulnerable children under the age of 15 are being robbed of their education, because they often bear the burden of walking miles each day to find water for their families. At United Hands Relief, our priority is to provide communities in need with access to clean water for drinking and hygiene. Access to clean water lifts entire communities out of hardship. It provides the health of communities, crops, and livestock. It creates jobs and allows children to go back to school. When you donate a water well, it is installed with a plaque in your name, or on behalf of a loved one you choose to donate for. Once the construction is complete, we share with you how your donation transformed the community, complete with photos of your water well. Together, we have the power to ensure that vulnerable people will have access to clean and safe water for years to come. Give the gift of clean water today. طبعا دكتور عمر من البرامج اللي يو اتش ار تقوم فيها هي حفر الابار وتوفير المياه كذلك بعده بلدان طبعا انكلودينج غزه وتوفير مياه خلال كل اسبوع للاسر بروفايد كلين واتر اون ا ويكلي بيسز اند مونثلي بيسز اند اولسو ديج واتر ويل ان ماني كونتريز از يو سو ان ذا فيديو يو كان كاستمايز ذا واتر ويل اكوردنلي وذ ذا بلاك ان ذا نيم اوف ا لاف وان if you wish. Our gathering today is for orphans, and I know you've been traveling a lot all over, and you witness a lot of stories from the field, especially with orphans. القصص اللي رأيتها دكتور عمر خلال زياراتك المتعددة إلى كثير من البلدان والالتقاء بالأيتام والجلوس معهم, أنا أعرف شخصياً إن يعني تعطي اهتمام كبير لهؤلاء الأيتام. يعني تأكل معهم, تنزل على السوق معهم, تشتري لهم. فأعطينا بدقيقتين لو تكرمت من القصص المؤثرة التي رأيتها أو غيرت فيك شخصيا نظرتك للأيتام. تفضل سيدي. بارك الله فيك ورزاك الله كل خير. بدأنا بالعربي نكمل بالعربي إن شاء الله. نعم تفضل. إحنا عم نحاول نعمل عربي وإنجليزي حتى الناس ما يكون في إن شاء الله. بس العربي كويس إن شاء الله. نسوي ميكس جدا بالعربي. تفضل. بارك الله فيكم. في احدى زياراتي للايتام اخواني افتقدت احد الايتام واسمه عبد الله في كينيا في منطقه تسمى غاريسيا بعيده, غاريسيا بعيده عن كينيا عن نيروبي تقريبا 500 كيلومتر اقل بقليل او اكثر بكثير بقليل. ثم من غاريسيا ذهبنا الى منطقه تسمى مصلاني وهي أيضا تقريبا 3 إلى 4 ساعات سواقة. فلما أردنا أن نعطي الأيتام افتقدت أحد الأيتام واسمه عبد الله لأنه كان يعني مشهورا بحركاته التي تقرب الناس منه. فقالوا لي إنه مريض, فقلت لا بد أن أزوره في بيته. فذهبت, قالوا لا بد أنك تمشي مشي لأنه في مناطق لا تصل إليه السيارة. فقلنا نمشي. فلما ذهبنا إليه وجدنا أنه مصاب بمرض الملاريا. فقلت لأهله يعني ماذا لا ترسلوه إلى المستوصف. فقالوا عندنا المستوصف يريد مواصلات. إخواني قد تستغربوا أن المواصلات تكلفهم تقريبا دولار واحد, والله لا يملكون دولار واحد لإرساله إلى المستوصف ليتلقى العلاج من الملاريا, دولار واحد. لذلك منذ تلك اللحظة قررنا أنه نسوي نكفة لليتيم صحياً,
والعلاجات طبيا، وهذا من فضل الله عز وجل علينا وعلى المتبرعين أيضا، لأن الله عز وجل إذا أحب عبدا استعمله، استعمله بمعنى استعمل ماله، استعمل وقته، استعمل جهده، فهذا من باب التشريف أن الله عز وجل يستعملك في أمر لقضاء حوائج الناس. وهناك قصة أخرى أكررها وكررتها وسأبقى أكررها كثيرا. في إحدى زياراتنا زرنا بسبب التأخير في موعد إقلاع الطائرة في عمان وفي القاهرة وفي أديس أبابا، وصلنا متأخرين إلى نيروبي، مما أدى إلى يعني خربطة هذا البرنامج في ذلك اليوم. ثم أخذنا السيارة من نيروبي إلى غاريسيا أيضا حوالي 7 ساعات. فالمهم قلنا أن لا نضيع هذا اليوم بلا شيء، فقررنا أن نزور بعض العائلات القريبة من غاريسيا. فزرنا إحدى العائلات، عندهم بنت اسمها إخلاص، عمرها 8 سنوات. كانت قد أصابها قرصة من حية منذ سنة، يعني سنيك بايت يعني في يدها، مما أدى إلى شلل كامل في جهتها اليسرى مسكينة يعني. فلما رواها عمرها 8 سنوات أو أقل يمكن، فأحد الأخوة المتبرعين كان معنا وقف وقال أنا أتكفل بعلاج هذه الطفلة. فسألتهم لماذا لم ترسلوها إلى المستشفى؟ قالوا فعلنا، أعطوها يا إخواني حبة بنادول، هذا الذي يملكه، وهي تريد عمليات جراحية وتريد عمليات فيزيكال يعني تريتمنت. فالحمد لله جزاهم الله خير، أوقفنا الزيارات ثم ذهبنا بها إلى مستشفى خاص. كانت الكلفة تقريبا $1,000، $1,000. تصوروا بعد 6 أشهر، الحمد لله رب العالمين، كانت قد أمسكت اللعبة التي قدمتها لها بيدها، كانت تقريبا متعطلة. $1,000 غير مستقبل هذه الفتاة إخواني. يعني لا تستقل ما تفعل الصدقات، الصدقات قد تغير مستقبل بعض الأطفال من اليمين إلى اليسار، قد تغير مستقبله بالكامل. بدل ما أنه يصير يعمل ومشان يجد لقمة العيش ربما يدرس، فتغير مستقبله، وهذا إذا تغير مستقبله قد يغير مستقبل عائلته، أمه وأخوانه وأخواته. لذلك إخواني never underestimate your charity، لا تستقل ما تفعل الصدقة عند الناس، هذا مع البشر، فما بالك برب البشر سبحانه وتعالى كيف يكافئ على هذه الصدقات. السيدة عائشة رضي الله عنها وأرضاها كانت إذا تصدقت بصدقة عطرتها ووضعت عطر، فقالوا ولم تفعلين ذلك يا أم المؤمنين؟ فقالت إن الصدقة أول ما تقع. ما عم نسمعك دكتور. عطر هذه الصدقات. لذلك إخواني أوصيكم ونفسي أن نبقى على تواصل مع هؤلاء الفقراء، لأننا عندما نعاشر هؤلاء الفقراء فإننا نستشعر ونعرف قيمة ما بأيدينا من نعم، نعرف قيمة ما بأيدينا من نعم. فكما قال العلماء رحمهم الله، قال إذا أردت الآخرة فعاشر الفقراء، لأنهم يعرفونك قيمة النعم التي بأيدينا. نسأل الله أن يديم النعم علينا وعليكم وعلى جميع المسلمين. إخواني قصة أخرى أريد أن أذكرها لكم، أحد الإخوة أطفال من الأطفال اليتامى، والله يا إخواني أصبح أعمى لأن أهله لا يستطيع أن يوفروا له 20 أو 10 دولارات قيمة فاتورة الطبيب في ذلك البلد. فإخواني يعني نسأل الله أن يتقبل منا ومنكم يعني، وأن أعلم أن الجميع ما شاء الله لا يقصر في حق الفقراء خاصة في رمضان، ولكن إخواني زيدوا من الصدقات وتبرعوا بأموالكم، يبارك الله لكم فيها إن شاء الله تعالى. جزاكم الله عنا كل خير. بارك الله فيك فضيلة الدكتور عمر شاهين،
talking to us all the way from Puerto Rico. May Allah make this journey for you and easy and bring you safe to your family, inshallah. أذكر المشاهدين المستمعين بأرقام الهواتف اللي 1-800-811-3697 أو عن طريق التبرع على الويب سايت uhrelief.org. طبعا موجود صفحة خاصة لرمضان. There is a specific page for Ramadan. And also you can do your donation on Zelle at accounts@uhrelief.org. في النهاية دكتور ممكن نسمع منك دعاء. نشكر كل من ساهم وتبرع. في عنا أكثر من 100 سبونسرشيب الحمد لله رب العالمين لهذا اليوم. أكثر من 100 طفل يتيم سوف يقومون ب سوف تقوم مؤسسة UHR بكفالة هؤلاء الأيتام. Over 100 sponsorship will be covered for 100 children إن شاء الله. نختم بدعاء فضيلة الشيخ إذا تكرمت. نعم بارك الله فيك. اللهم إنا نسألك باسمك العظيم الأعظم الذي إذا تعيد به أجبت أن تتقبل منا واقبلنا، وعلى طاعتك يا ربي أعنا، وإلى غيرك يا مولانا لا تكلنا. اللهم الطف بنا فيما جرت به المقادير. اللهم يا من يكفي من كل شيء ولا يكفي عنه شيء، يا الله يا رب آبائنا وأجدادنا يا رب محمد عليه الصلاة والسلام، اقضي عنا الدين واغذف في قلوبنا رجاءك، واقطع رجاءنا عمن سواك، حتى لا نرجو أحدا من الأولين والآخرين من اليقين تخصنا يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد صلاة لا تعد ولا ترد ولا يعلم بفضلها إلا الواحد الأحد، يا رازق الطيور في أوكارها والدود في صم الصخور وما جمد، فرج الكرب الذي حل بنا والمسلمين. فرج الكرب الذي حل بنا والمسلمين. يا من صفاتك قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم أعط كل واحد منا سؤله واقض يا رب حاجته وفرج يا الله كربته. اللهم يا رب العالمين أنت أعلم بحالنا غني عن سؤالنا، نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم احفظنا وذريتنا وأزواجنا من شياطين الإنس والجن. اللهم يا رب العالمين ويا مجيب السائلين أكرمنا يا كريم. اللهم إن كنا قد أطعنا فبتوفيق منك تقبل منا، وإن كنا قد عصينا فعن غير قصد فاعف عنا. وصل اللهم على سيدنا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. جزاكم الله خير. We would like to thank everybody who tune in on Facebook and YouTube to watch us right now and continue to support the orphans and other programs for United Hands Relief on their line or on their website, or you can call us online right now at 1-800-811-3697, or you could do your direct donation at Zelle accounts at UHRelief. شكرا لكل من تابعنا سواء من الولايات المتحدة وخارج الولايات المتحدة. نسأل الله سبحانه وتعالى أن يتقبل منكم عملكم الصالح ويجعل هذا العمل في ميزان حسناتكم، وجزاكم الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته. From Jordan to Yemen, India to East Africa, UHR utilizes Zakat to help save the lives of individuals from the most impoverished communities around the globe. Maximize your rewards this Ramadan by giving back to those in desperate need. Your donation means the difference between a family in search for shelter and the comfort of warmth, a hungry child and a table full of food, a patient in dire need of medical care, and a healthy life. Your zakat is very powerful. Donate your zakat through UHR, safe in the knowledge that it will be used to help provide emergency food, water, shelter, healthcare, and more to the most impoverished communities in the countries affected by the worst humanitarian crises. The delight your generosity causes one to feel is indescribable. Knowing that a stranger from across the world has thought to help change their life. Purify your wealth with United Hands Relief. Entrust your zakat to us, and together we can transform lives. Your zakat will alter the harsh reality for many. Give your